جشن مولود ڪعبه، انشاء الله هر سال وانگر هن سال به 13 رجب جشن مولود ڪعبه آمد مولائي ڪائنات حضرت امام علي عليه السلام جي خوشي ۾ ملهايو ويندو جنهن ۾ 2 ڪروڙ درود پاڪ بارگاھ رسالت صلي الله عليه واٰله وسلم ۾ پيش ڪيو ويندو. سڄي ملڪ مان جيڪو به مسلمان ڀاء يا اسان جي ڀيڻ هن ثواب ۾ شامل ٿيڻ چاهي ته اڄ کان درود پاڪ پڙهڻ شروع ڪري. جيترو به درود پاڪ پڙهي تعداد 13 رجب کان اڳ ڏنل هن نمبر 03003189958 تي تعداد ميسيج ڪري. 13 رجب صبح سوير کان جشن شروع ٿيندو. منجهند 3 بجي قبلا سائين فقير محمد سليم سيال اويسي قادري چيئرمين جماعت صلوات ڪاميٽي صوبه سنڌ روح پرور خطاب ۽ دعا فرمائيندا. ايڊريس، وڏيرو مير محمد نوناري نزد پوليس ٽريننگ سينٽر خيرپور. نگران، سائين فقير ارباب علي ميتلو، طالب دعا، سماجي رهنما غلام محمد سيال، سينيئر صحافي سگهڙ حاڪم علي رند.